چیئرمین پی ٹی I Imran خان و آئی ءِ لوگ بانک ءِ سرا عدت ءِ نیام ءَ دومی نکاح کنگ ءِ بہتام ءَ دوئینانی ہلاف ءَ کاروائی واستہ آمید گس ءَ درخواست جم کنگ بوتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ شہری محمد حنیف ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ عمران خان، بشرا بی بی اور ریاست فریق جوڑ کنگ بوتگ ءُ شہری ءَ دوئیں عمران خان اور بشرا بی بی ءِ ہلاف سیکشن 496 ءِ ردا کاروائی کنگ ءِ درخواست جم داتگ ءُ اے موقف اختیار کتگ کہ بشرا بی بی ءَ عدت ءِ وہد سرجم نہ کنگ ءَ ساری ءَ نکاح کتگ ءُ اے درقانونی اِنت۔ الیکشن کمیشن ءِ وکیل ءُ سینئر قانون دان عرفان قادر ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ ردا پنجاب ءَ گچین کاری ءِ امکان رد کتگ۔ عرفان قادر ءَ وتی بیان ءَ گوشتگ کہ اے بوت نہ کنت کہ سئے باسکی بینچ ءِ فیصلہ ءِ ردا 14 مئی ءَ پنجاب اسمبلی ءِ گچین کاری بہ با۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن اے فیصلہ ءِ پابند نہ اِنت، اے فیصلہ آئین ءِ ہلاف اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ آمید گس ءِ بہر ءُ بانگ ءِ پژدر ءَ شریف کہول اِنت۔ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ شریف کہول ءَ کدی آمید گس نہ منتگ، تسلیم نہ کتگ۔ ایشاں گوست ءَ ہم آمید گسانی سرا ارش کتگ، اے نوکیں گپے نہ اِنت۔ سرکار آمید گسی فیصلہ ءَ عمل نہ کنت، اگاں سرکار سپریم کورٹ ءِ فیصلہ ءَ عمل نہ کنت گڑا ملک ءَ انارکی شنگ بیت۔ جوڈیشل کمپلیکس ءِ پروشت ءُ پروش ءِ کیس ءَ آمید گس ءَ اعظم سواتی ءِ ضمانت ءَ گیشی کتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ اعظم سواتی ءِ وکیل بابر اعوان ہم آمید گس ءَ ساڑی بوتگ۔ بابر اعوان ءَ دلائل داتگ کہ آمید گس ءِ مقدمہ سیاسی بنشت ءَ جوڑ کنگ بوتگ۔ آمید گس ءَ اعظم سواتی 17 اپریل داں عبوری ضمانت دیان ءَ کیس مہتل کتگ۔ کراچی ءَ ڈونگانی لٹ ءُ پل ءِ نیام ءَ یک دگہ شہری ءِ زند ہلاس کنگ بوتگ۔ پولیس ءِ ردا لیاری 8 چوک ءِ نزیک ءَ ڈکیتی ءِ نیام ءَ مزاحمت کنگ ءِ سرا سئے چکانی پت تیر جنگ ءُ کشگ بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ سیادی بلوچستان ءِ تحصیل خضدار ءَ چہ بوتگ۔ لاش اژدری کاروائی ءَ پد خضدار ءَ راہدگ کنگ بوتگ۔ ہمے سال ءَ دزی ءُ ڈونگی ءِ نیام ءَ ڈونگانی تیرانی آماچ بوتگیں شہریانی کچ 35 ءَ سر بوتگ۔ چھتر داں ڈیرہ مراد جمالی روڈ ءَ مزنیں مدتے بیت کہ پرشت ءُ پروشے۔ چھتر روڈ ءِ جوڑ کنگ ءِ واستہ کروڑاں کلدار ٹینڈر کنگ بوتگ، بلے دگ ءِ جوڑ کنگ ءِ مدت ہلاس بوگ ءَ پد ہم روڈ ءِ کار سرجم نہ اِنت۔ دمگ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ رمضان المبارک ءِ دومی عشرہ ءِ بندات بوتگ، بلے سوراب ءَ گران نیادی ءِ تہا کمی نیتکگ۔ سوراب ءَ ہمک وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردنی چیز ءَ ہوار ہمک چیز چہ مئے دسترس ءَ چہ ڈن اِنت۔ سبی ءَ رمضان ءِ ماہ ءِ دومی عشرہ ءَ ہم گران نیادی کم نہ بوتگ۔ پرائس کنٹرول کمیٹی نہادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ نہاد ءَ بندگ ءَ اَنت، سبزی، نیبگ ءُ اے دگہ چیزانی نیاد ءَ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ ماشکیل ءَ رمضان المبارک ءِ دومی عشرہ ءَ ہم گران نیادی کم نہ بوتگ۔ گران نیادی ءَ لس مہلوک ءِ زند عذابانی آماچ کتگ۔ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش جنجالانی آماچ اَنت۔ دومی نیمگ ءَ انتظامیہ پرائس کنٹرول کمیٹی نہادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ لاڑکانہ ءَ جان سلامتی ءَ تاوان دئیوکیں سبزی کشگ بوگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ سبزیانی نیاد ہمینچو گیش کنگ بوتگ کہ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ مہلوک ءَ وتی لوگانی چار دیواری ءَ سبزی کشگ بندات کتگ، بلے اے سبزی انسانی جان ءَ تاوان بار اَنت۔ کراچی ءَ گیس ءِ بحران گیش بوتگ۔ شہر ءِ بازیں دمگاں گیس لیکیج ءِ شکایت دیما پیداک اَنت۔ ایس ایس جی سی اسٹاف گیس پائپ لائن ءِ شر کنگ ءَ بے سوب اِنت۔ بلدیہ اتحاد ٹاؤن ءِ مہلوک ءَ وتی جان ہترانی تہا دور داتگ ءُ وتی کمک وت پائپ لائن ءِ مرمت کنگ ءِ کوشست کنگ ءَ اَنت۔ نصیر آباد ءَ سٹی پولیس تھانہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ تاجر برادری غیر محفوظ جوڑ بوتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ ڈونگی ءِ ویل گیش بوان ءَ۔ پرچون ءِ دکان ءَ کار کنوکیں پوریاگر چہ بینک ءَ زر کشگ ءَ ءُ لوگ ءَ روگ ءَ بوتگ ءَ کہ ڈونگ ءَ آئی ءِ سرا تیرگواری کتگ ءُ آ ٹپی کتگ ءَ۔ ویل ءِ ہلاف ءَ تاجراں زہرشانی درشان کتگ ءُ مزن دگ بند کتگ۔ صحبت پور ءَ دزی ءُ ڈونگی ءِ ہلاف ءَ مہلوک ءِ زہرشانی۔ صحبت پور ءَ دو ہفتگ پیسر شہر ءِ تاجر طارق کھوسہ ءِ لوگ ءَ ڈونگی ءِ ہلاف ءَ کھوسہ قبیلہ ءُ مہلوک ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ۔ ڈی سی چوک ءِ سرا ٹائر مان دارگ بوتگ ءُ زہرشانی درشان کنگ۔